قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مثل له ولا مثال له، ليس كمثله شيء وهو السميع البصير. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. وقال تعالى: وما أرسلناك إلا كافة للناس. وقال تعالى: وما أرسلناك إلا رحمة للعالمين. فلک بولا کہ مجھ میں، فلک بولا کہ مجھ میں چاند جیسا نور والا ہے۔ فلک بولا کہ مجھ میں چاند جیسا نور والا ہے۔ زمیں بولی کہ مجھ میں ایک کالی کملی والا ہے۔ ما چونکہ وقت شمارا سک باز گوستا، واب ہم شمارا چھیڑ و چاڑ کنگا ایں اور لاپ ہم چھیڑ چاڑ کنگا ایں، قل ہو اللہ وانگا ایں۔ لہذا حضرت مفتی صاحب، منا 10، 15 منٹ دیگ بیتا۔ ما انتہائی اختصارے گونا وتی گپانا پیچان کناں تاکہ 15 منٹ پورا بی۔ شمارا اگرچہ واب گپتا کمو برداشت کنے۔ واب شر کپی مردم قبرا کہ رو۔ دنیا ءِ تہا پریشانی کاہاں، تنگی و ترپشی کایاں، لیکن صبر، استقامت اور استقلال مومن ءَ چہ دستا دیگ نہ لوٹی۔ شمئے خدمت ءَ اے وہدا رب کائنات ءِ پاکیں کلام ہنچیں ٹیمے ءَ و ہنچیں وہدے ءَ کہ رمضان شریف ءِ آمد آمد ءَ، ہنچیں وہدے ءَ کہ رب کائنات ءِ رحمتانی ماہ پیداک ءَ، مئے گوں شمئے واسطہ رحمت، مئے گوں شمئے واسطہ عظمت، مئے گوں شمئے واسطہ درس و سبق، ماہ مبارک رمضان آ ہر سال 11 ماہ بعد کہ مروچی جمعہ تقریر ءَ پیشکان ءَ من گوشت کہ ماہ مبارک رمضان آ 11 ماہ بعد کہ، بلے آ بلاہیں استادے، ماہ مبارک رمضان بلاہیں استادے۔ اصلا آ منا و ترا وتی جند ءِ واسطہ یک بلاہیں فتوائی تیار کنگا کہ باریں منی ایمان چنک آپے تہا ایں۔ رمضان اللہ ءِ رحمت ءِ ماہ ایں۔ رب ذوالجلال یک مغربی ءَ اللہ تعالی ہزاروں و لاکھوں مسلمان ہما کہ آہاں جہنم ءِ حقدار اتاں، اللہ تعالی آہانا مغرب ءِ نماز ءَ، مغرب افطاری ءِ ٹیما رب ذوالجلال آہانا جنت ءِ سرٹیفکیٹ دا۔ وابی آگاہ ہے؟ ہاں؟ ارے ہچ کے ہچ نہ گوشی۔ ہاں۔ ہنچو مسلمان آہتا کہ لگاتے تھے تو جب نعرہ، لگاتے تھے تو جب نعرہ، تو خیبر توڑ دیتے تھے، حکم دیتے سمندر کو تو راستہ چھوڑ دیتا تھا۔ ہاں۔ آ کائیں واب کے، واب بولے گئے کو۔ سمجھے نا؟ شیطان کے بزی پیشے۔ ہاں۔ نہ، نہ۔ وقتی کہ ما وتی جانا، توجہ، توجہ، ما ختم کنا، وتی جانا، وتی مالا، وتی اولادا، وتی وقتا، وتی پاسا، ما کئیرا داتا، کئیرا داتا؟ ہاں، اللہ داتا، ہما رب۔ اللہ تعالی فرمانی، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ قرآن، توجہ، توجہ، ما ہمیں بندی چشمے دیما رواں، من بروسہ نہیں۔ ما اللہ تعالی فرمانی، قرآن من نازل کتگ کہ قرآن، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ قرآن، قرآن معمولی ذاتے راہ نہ داتا، قرآن عالم راہ نہ داتا، قرآن راہب راہ نہ داتا، قرآن مردمے نہ بنائینتا۔ اللہ تعالی پاکیں کلام تہا اے آیتا اور اے آیاتانا اللہ تعالی چونیں پشکے گورا دیگا ہے کہ اے گویا اللہ تعالی رب ذوالجلال اے فرمائینگا ہے کہ بندہ گوش کش، من بلاہیں ذاتیاں، من بلاہیں ذات اے کتاب راہ داتا۔ ایڑی چوٹی کا زور لگا لو، ایڑی چوٹی کا زور لگا لو، اور اولی کا آخری زور بجا، عمران بجا، یا نواز شریف بجا، یا چودھری بجا، ہر کسی بجا، لیکن اللہ تبارک و تعالی فرمائنی، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ قرآن من نازل نازل کتا منے رب ذوالجلال۔ اے بے ایمانان، اے قرآن ختم کنوکان، اے دین ختم کنوکان، اے عیاش و اوباش و بدمعاشان، شما وتی زورا اے ملک توکا، شما وتی زورا ادا سک باز جتا۔ اور منا یادینا، اگر تو لوٹے بزانے نا، برو، برو کجا، برو کجا؟ مسجد الشہداء لاہورا برو نا، ہمودا کہ ختم نبوت شیدائی، توجہ، ختم نبوت فدائی، ختم نبوت سرا قربان بیو۔ آ یکی بعد دیگری، یکی بعد دیگری بانگو بانگ دیگائے، گوش اللہ اکبر، اللہ اکبر، تیر اشیا را جن کپی، آدگر کہ اللہ اکبر، اللہ اکبر، ای بھی کپی۔ لاہور، اے دگہ جاگہ نہ ہے، مکہ نہ ہے، مدینہ نہ ہے، عرب نہ یا عجمہ۔ اور آہاں انگت تک اسلام صحیح طورا نہ سمجھتا ہم، لیکن آ بانگا دیگائے، یکی بعد دیگری، اشہد ان محمد رسول اللہ، تیر لگی۔ آدگر کہ اشہد ان محمد رسول اللہ، تیر لگی، ای شہید بی۔ دگری کہ گوش حی علی الصلاۃ، تیر لگی، آ شہید بی۔ دگری کہ گوش حی علی الصلاۃ، آئی تیر لگی، آ شہید بی۔ یکی بعد دیگری آہانا تیر لگان کا، آ جنتا روان کنا۔ اور لیکن آہاں ثابت کو ما یکینا لازم روگ لوٹے، لیکن اللہ مصطفیٰ بانگا مکمل کنی۔ مکمل ہے؟ مکمل ہے؟ کنے؟ لاہور برو۔ ہاں، ہمیں واسطہ من گوشتنا کہ صحابہ، ہاں، قرآن کریم اللہ نازل کردے، اللہ فرمانی من نازل کتا، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اور قرآن حفاظت کنوک بھی منی اللہ ہے ذاتے۔ چرواہیانی چک، غریبانی چک، بدا الاسلام غریبا و سیعود غریبا کما بدا۔ اے چیئے؟ اے پرچا؟ ہما اللہ تعالی اے فرمائے کہ پریشان مبے، قرآن ہنچو منی رب نازل فرمائنتا، ہنچو من قرآن حفاظت کنا۔ حفاظت، حفاظت کنا۔ گوش دارے، گوش نہ دارے۔ وابی آ گئے، ہر کا آگے دست چست کنے۔ ہاں، ہاں، اللہ تعالی فرمائے کہ قرآن اللہ پاکیں کلام ہے۔ اور یہ کتاب ساری دی کتاب بھی یتکگا نا، یتکا نا، یتکا نا، دگہ پیغمبر بھی یتکا نا، دگہ پیغمبر بھی، تر من یک یک چیز بیان کنا، دگہ پیغمبر ہم آتکا، دگہ کتاب ہم آتکا، لیکن، لیکن یوں تو سارے نبی ہیں مکرم مگر خاتم الانبیاء تیری کیا بات ہے؟ یوں تو سارے نبی ہیں مکرم مگر خاتم الانبیاء تیری کیا بات ہے؟ لیکن آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم کے تشریف آرگائے، اللہ تعالی پاکیں کلام آئی پاکیں پیغمبر سرا دیم دیگائے، دیمی دیگائے۔ چہ تمام کتابان، چہ تمام پیغمبران رب ذوالجلال لب و لہجہ بدل بی۔ چون؟ چون؟ طالب علم نشتگا۔ اللہ تعالی قرآن پچ کن بچار، ہر پیغمبرے کہ رب دیم داتا، آ فرمائنی، یا قومی، یا قومی، اے منی قوم، پرچا کہ اللہ ہر علاقے توکا یک پیغمبرے دیم داتا، ہر میتگی توکا یک پیغمبرے دیم داتا، ہر تحصیلی توکا پیغمبرے دیم داتا۔ رب ذوالجلال خالق کائنات قربان باتا، لیکن مصطفیٰ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم، فداہ ابی و امی، آقائے دو عالم وقتی کہ قرآن لب و لہجہ بدل بی، اللہ ہے لب و لہجہ بدل بی۔ آ پیغمبرانی دیما پیغمبر فرمائے لگا ہے، یا قومی، اے منی قوم، یا قومی، بشيرا ونذيرا وداعيا إلى الله، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اے پاکیں پیغمبر، من ترا یک میتگی ءِ واسطہ، یک تحصیلی ءِ واسطہ، یک ڈسٹرکٹی ءِ واسطہ، یک محلہ ءِ واسطہ، یک صوبہ ءِ واسطہ راہ نہ داتا۔ وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا۔ بگو سبحان اللہ۔ بگو سبحان اللہ۔ اللہ تعالیٰ فرمائے، اے پیغمبر، ما پیغمبر ساری ءَ ہم دیم داتگاں، لیکن مروچی منی لب و لہجہ دگہ وڑے، پرچا دگہ وڑے نا کہ آہانا بعد پیغمبر آہگی بوتا، آہانا بعد کتاب آہگی بیتا، آہانا بعد شریعت آہگی بیتا، لیکن مصطفیٰ تاجدار دو عالم قیامت کیت، اے پیمیں ماتی پیداک نبی کہ آئی لاپا یک چکی پیداک بی، چہ ترا بعد اور آئی نبی گوشگ بی، پیغمبر گوشگ بی، سوال ہی پیداک نبی۔ سوال ہی پیداک نبی۔ گوشی نہ کت ماتیا، نہ کت ماتیا، ہمچوشی بچی پیداک۔ نہ کت ماتیا، ہمچوشی بچی پیداک۔ کمال چوشی ما درانا نگنداں، چوشی خوبصورت جہانا نگنداں، چوشی خوبصورت جہانا نگنداں، جہانا و ہفت آسمانا نگنداں، جہانا و ہفت آسمانا نگنداں۔ تی زلفانی خوشبو بہتر چہ ہر بو، تی زلفانی خوشبو بہتر چہ ہر بو، تی زلفانی خوشبو بہتر چہ ہر بو۔ چوشیں بو زباد امبرانا نگنداں، چوشیں بو زباد امبرانا نگنداں، چوشیں خوبصورت جہانا نگنداں، جہانا و ہفت آسمانا نگنداں۔ قریشی لقب داری و، قریشی لقب داری و ہاشمی زاد، چوشیں خاندان من جہانا نگنداں، چوشیں خاندان مصطفیٰ من جہانا نگنداں۔ چوشیں خوبصورت جہانا نگنداں، چوشیں خوبصورت جہانا نگنداں۔ ترا داتا ربا چہ حسن و جمالی، ترا داتا ربا چہ حسن و جمالی، ترا داتا ربا چہ حسن و جمالی، تئی درورے مٹ و دانا نگنداں، تئی درورے مٹ و دانا نگنداں۔ وقتی کہ قرآن کئیت، اللہ تعالیٰ ءِ لب و لہجہ بدل بی۔ وقتی کہ قرآن کئیت، آقائے دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ دیما اللہ تعالیٰ فرمانی، اے پیغمبر، اے نبی، اے در رسول، من ترا خاتم الانبیاء، من ترا خاتم الانبیاء کتگ و رہ داتا۔ چہ ترا بعد ہمے لفظا تو ہر پیغمبرے کہ ربا ساریا دیم داتگاں، اے وڑیں لفظ کجام پیغمبرے کہ دیما منا رہا، بگوش کہ کئی کہ سوال پیدا۔ سوال، سوال۔ ختم کناں۔ قرآن ءَ گوں رمضان ءَ، قرآن ءَ گوں رمضان ءَ، رمضان ءَ گوں قرآن ءَ، قرآن و رمضان دوئینان ءَ گوں رحمت للعالمین مصطفی تاجدار مصطفی۔ اور توجہ، توجہ، اگر ختم نبوت ءَ چہ بیچ ءَ بکشے، نہ نماز پشت کپی، نہ روچہ پشت کپی، نہ حج پشت کپی، نہ زکات پشت کپی، پرچہ کہ مصطفی تاجدار دو عالم خاتم الانبیاء مارا ای آرت و دات۔ ختم کن۔ مارا آرت و دات۔ ہاں۔ گوشی، شاعر گوشی، ختم نبوت، ختم نبوت پہ جی جان لٹا دیں گے ہم، ختم نبوت پہ جی جان لٹا دیں گے ہم، ختم نبوت پہ جی جان لٹا دیں گے۔ اٹھا جو کوئی فتنہ ہم راکھ بنا دیں گے، اس ختم نبوت کا جو پہلا مجاہد ہے، اس ختم نبوت کا جو پہلا مجاہد ہے، پوچھا جو کسی نے ہم صدیق دکھا دیں گے، پوچھا جو کسی نے ہم صدیق دکھا دیں گے۔ اس ختم نبوت کا عنوان سمجھتے ہیں، ہم ختم نبوت کا عنوان سمجھتے ہیں۔ صدیق کے دشمن کو، صدیق کے دشمن کو کیوں دل میں جگہ دیں گے؟ ہم ختم نبوت پہ جی جان لٹا دیں گے۔ گوش کش، گوش کش، یکے 10 کلدار دزی کن، یکے 5 کلدار دزی کن، یکے تفنگے دزی کن، یکے بازارے، یکے سہرے دزی کن، یکے پیسہ دزی کن، یکے بینک دزی کن، لیکن ای دزاں درستاں چے، ہاں، درستاں چے ہما کہ اسلام ءِ، اسلام ءِ ختم نبوت ءَ کہ دزی کن، مرزا غلام محمد قادیانی آ کٹر کافر، کٹر کافر ہے، کافر نہیں۔ کافر، کافر نہیں۔ ہر کوئی شکا شکا سجل کے شاباش۔ عرض کنگا ہتا، ماہ مبارک رمضان اور قرآن اور آقائے دو عالم۔ آقائے دو عالم آت نماز آت، آقائے دو عالم آت روچگ آت، آقائے دو عالم آت حج آت، آقائے دو عالم آت ختم نبوت آت۔ آقائے دو عالم ءَ بعد دگہ ذاتے اے وڑیں پیداگ نہ بی کہ آئی سرا نبوت ءِ اطلاق، نبوت ءِ اطلاق کنگ بہ بی۔ لہذا ما مفتی صاحب، منی برادر عزیزم مفتی نصرت اللہ صاحب، مفتی شامیر صاحب اور مولانا غلام اللہ صاحب و دیگر احباب، اے ما و شما خوش قسمتی کہ اللہ منا و ترا گوں علماء یکجا کتا۔ انچو کہ آہاں فرمائیں، من ہر کسی کہ گوں یکے دوستی بی قیامتا ہمائی گونا پاد کئے۔ عمران دوستی گوں کئے؟ ہما پیرزادے چی ہم امریکی وشی نام ہے۔ زلمے خلیل۔ ہاں؟ زلمے خلیل زاد۔ ہاں، زلمے خلیل زادہ۔ زلمے خلیل۔ سمجھا نا؟ آئی کہ جی، مجھے منا مولانا فضل الرحمان تنگ کنگ ءَ بزی۔ سمجھے نا؟ منا جی مولانا فضل الرحمان تنگ کنگ ءَ، کہ تو چے زہمجا تو، تو ملتے بابا۔ چے زہمجا شما؟ اور مولانا فضل الرحمان تہنا نہیں، مولانا فضل الرحمان 50,000 کم سے کم مفتی علماء گونا۔ آ حافظانا یلہ دے، آ عالمان آدگرانا یلہ بدے۔ چے کنے تو؟ ہاں، جتنا کہ زور دبا سکتے ہو، دباؤ، جتنا زور دے سکتے ہو، سمجھا نا؟ اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے، اتنا ہی وہ ملے گا جتنا کہ دبا دو گے۔ وآخر دعوانا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.